رئيس الصلاة هفالين هجا خدي حس كتم دسم كورس كيني كين كو أوجي كورس زمان بايثون هل بعد شد بيت أفخلك جه دلخوشية جلك أصابتين شو بسري دوسي صالة جلك مسج بومتين وجلك كومنت بومتين كو داخوزا كورس بايثون كان وبيجن كان جدي أف كورس هيتا بحث كرن هكا خدي حس كتن أفادي كم خلق بيتن أم دي بحث الزمان بايثون كان هل بعد بري أم دست في كورسي بكين يعني الفي خلقائي كده ام دي هند زانياريت جلق جرنگ و سرنج راكيش لسر زماني بحث كين و ام دي ديار كين كوبوچي هتانو كما بحثا في زماني نكريا و ما جلق كورس دي بحث كرينا برينو كا شوانا مثلا كورسيت سي بلاسيا اتش تي ام ال مثلا يت فيجوال سي شارب افا همي كورس جافا بو هروسا هكم بري خب دينا في رخيجي ما قال كورس دي جيت هين وكي مثلا سي شارب اكسل داتا ستراكشر يعني اس كيو ال يعني قال كورس دي ما يتبحث كرين وما اف كورس هيلا بدو ما هيك الفي خلق دي رون كين يعني دي ديار كين كابوتشي حتى انه ما بحث افي كورس نكري وما هيلا دو ما هيك همي كورس الفيري ده بري همي تشتي ادفيتو بزان بي كي بايثون درست كريا طبعا بايثون المعهد بيركاريه زانياريه هولندي ده كو ناسيار بسي دبليو اي هاتيا درست كرن الامستردام هلبت هروسا او شخصي هكا اف زمان درست كري نافي جايدو فان روسما الكنجي الصالد حشتيادا كو اف زمانه اي هاتيا تشيكرن انجي هاتيا تطوير كرن وهروسا الصالة 1900 نوتو اي كده يعني بشوازة كفرمي هاتيا بلاف كرن باشا اف نافي بايثون اش كيفا هاتيا نافي بايثون اش كيفا هاتيا هلبت مونتي بايثون نافي شانوغريكيا يانجي مسرحيكيا ديار أفي شخصي حش أفي مسرحية كريا وقالك مثلا بيجن كنياوي بيهاتيا وقالك كيف خوش القلبي مسرحية ديتيا اجبر هندي نافي بايثون دانا يسر أفي زماني وكو يعني بو خوشي نبو مثلا نبو مبستك ديترا هنشين باشي دماغي كافي خلقين ساكني مثلا سر جوجل بنفيسن مونتي بايثون أو مسرحية دي بوا ديار بيتن هروسا ادفيتو بزان بي كو اف زمان يعني نوات يعني بنشينا افي زماني السيرش تشتيهات يدرس كرن او السير زماني سي يعني سي بلس هاتيا نفيسان انه كدي بوتا ديار بيتن كوبوتشي ما بري بحثا سي كر وباشنج ما بحثا سي بلس كر وباشي ما بحثا سي شارب كر وباشنج ما هاتنا جافا وباش جافا ما هاتنا بايثون يعني شني ما بحثا بايثون كر داتو بزان بي كو سي بلس انجي سي او بخو اف زمانه يدرس كري انجي اف زمانه شوي زمانه هكو بري نكما بحث كري اجبرند ما هيلا دماهيك وهل بد هندك اگر ديجيت هين كو قالك شخص القال هند نين تجاره اكي في زمانه بايثون بي هل بد ما هندك تبيني ديجيت هين وهندك بسيار جبو ما هاتين بجد ما مستطيل القال هنديه از دستبيكي فيري بايثون بم از دي بجمتا نخير باش نينت و كم جار فيري بايثون بي باش ترى تشي فيري سي بي سي بلس بي سي شارب بي جافا بي باش هنجي و بي اتش بي جي كفر بي باش هنجي تو بي بايثون قالك باش ترى شكا الرخي دي ترى السي يعني السي بلس يعني السي شارب ده قالك فانكشن قالك تشتهبون قالك افكار هبون ما تشو بدست خود درست تذكر ما زحمت بيوديت حتى كما درست تذكر باشنجي هر قران كاريا كما بيعمل سرب كين قالك بو مبصانه و ماشا سر كين و ماشا شوي باش ترجي درست كين الفيري ده تشد بالناف بايثون ده تو هندك اشوان كارا حاضري ببيني وقت تو بحاضري ببيني تو نزاني كچاو هات يشكرن هل بد ده اشكال كفيتا فيربونا تدا يعني مستقبل ده تو نشي بيا بروجرامر كي بروفيشنال هروسا اگر تو فيري في زماني بي طبعا افاجي دي بتتشتغي باش السر سي فيتا يعني سي فيتا دي بقوات كتن بروجيكتا بيتو العرضة كي كاركي انجي بيتو هرجي هكي دي بيتن هل بدك جالك مفايق هنتا السي فيتا اگر تو القلمة سحكي افي كورسي يكي دي بجد باشا مامستا از دي شمل خلال الساعات كده فيري زماني بايثون بجمة نخير والله تو نشي الخلال ساعتك ونب ساعتك ونب اسبوعك جيتو نشي اوي دي بكي شكا راس بيجي كتو شي ساعة يوتيوبي تقلق كورسيت هين بشتتا
فيري مثلا زماني بايثون بل ماوي ایک کاجر آنجی موی ساعته كده هر وصل سر جوجل آنجی سر يوتيوب قد ساكت تقلا كورسين بجد تتعلم البايثون خلال اسبوع يعني خلال اسبوع كده تدي ان اويك يعني خلال اسبوع كده تدي فيري بايثون بخد دي بجمتا افا مستحيله تنشي هميه حرفيا ورقري حتى كتب بروجرامر كيزيرك الافي زماني ده باشتر اوا تو خلق القلمه بردوام بي وسحكي ايك ستيب باي ستيب ام هيدي بتشن ناف موضوع رو حتى تو باشتر تبكي بشتينجي بيشتما ما مستا اگرتا هندك سورانيجي النافرا كربا يعني زمان سورانيجي دا باشتر من الكورسي تيجشتون از بيجم اف مصطلحات هكو مبكارتينن يعني بتريوان مصطلحات انجليزية وبتريوان مصطلحات عربية بل سر جافا القل هندج دا ام دي بر جافا جرينكو هندك اخفتن سورانيجي بكينا بنافرا بلكو باشتر هنتي بكحن هر صايك بسيارة بجمع مستا اري باشا چه تمني و كوزاروك دست بروغرامري بكتن يعني دست فيربونا فان زمان بكتن طبعا ابا بسيارة كجلك جرينجا وجلك مفايدة جوير جري وشد بيت ببتا بيروكايا كجلك باشا الهزرا جلك دايكو بابدا فيربونا برمجي يعني بروغرامري جلك يا باشا بوزاروكي كو العمر 10 ساليه ده هندك تشتت يعني ستيبت سرتاي اش بروغرامريه بزانيتن يعني اقل عمري 10 ساليه ده بنمونا سحكره چند خلقكا انج مثلا سحكره چند مثلا اويديا چند فيديو كال سر بروغرامريه ده هزرك بوچي بيتن وبيش بيج اف هزره دبو مازن بيتن وازلوي بوريه دما الخلاله مثلا عمري 10 ساليه 12 ساليه 13 ساليه تا 15 ساليه ده هر فيري زمانه كي بيتن اگر نبشي وازكي بروفيشنال بيتن وقت تزاروك فيري اك زماني كر يعني تفيري هندك ستيبا كرش زمانه كي برمجي او زاروك خلاص و فكري برنادت وبردوام او فكره دي المشكي ده مازنتر لهن او بحزا خو دي بتر الديف فان زمانت برمجي قريتن يعني اقل ناف بين 10 سالي حتى 15 سالي ده على الاقل فيري اك زماني وخلاص بشتي هنجي او دل ديف زمانت برمجي قريتن او دي بحزا خوش تسعكتا كا مثلا سي تشاويا سي بلس تشاويا سي شارب تشاويا جافا تشاويا بايثون تشاويا بي اتش بي تشاويا اف زمانه همي او دي بخول ديف ديشن واز الوي هزري دما العمر 20 25 ساليه دي بروغرامر كي قالك سركفتي جي اتا برهمينا ايك بيجتن تشاوا از الجلتا ساكا ما كورسي مثلا تشاوا كورسي او ديكم عندك بيجي مثلا مساكا كورسكي انه كبشتي مخلاص كري كورس از تشجي نظام يعني همي مجبير كري القلخو از دي بجمتا شوازي فير كرنا برمجي وقت تو ساعت كه فيديو لازم ورقه وقلم الدستي تذهبيتن هر اخفتنك از بيجم تو بنفيسي هر اخفتنك هر تبينيك از بيجم تو بنفيسي بخو هر کودی از بنویسم تجی الکلمه اوی کودی بنویسی وقتی تف کود نویسا پشتی هکتا اف ویدیو خلاص کر لازم تجی کود ادیتور يعني برنامج جبجي کرنا وان کود هکم بحثت کن تجی وکی و تبدست خو وان کودا جارك دي بنویسی و بخوسع كده و نبس او تشتي هكم من نویسا بیتن نهكم مثلا ما تشتاق نفيسا خلاص تجي وي نفيسي وخلاص تنفيذ كي وهندا ناخر تدي هندا قران كاريالك هندا تشتاق جيبه هندا تشتاق لزيدك وسحكي دي بيني نتيجه قالك باشتر دي بدستكفن وبتر دي مش كتا هي تفكرن السار افي باشا اكدي بيجتن باشي وخرابيت افي زماني چنه باشي وخرابيت في زماني هلبت ام دي بري دست بيكي بحث خرابيت افي زماني كن باشن كن دي بحث باشي جي كن دا بزانين كاتشاونه الفيري ده يكش وان خلايك خرابيت في زماني بيشتا استهلاك الذاكره قلقت بتن طبعا اف كيشجي بمرور الزمن يعني القل دمي دهيتا تشاركرن شو كانت بين اف جهازي تاكتين همي ذاكره دوانت برزن ناكي بريه مثلا تبيجي جهازك متهات ذاكره ويدوبو ان هاشت بو نه نكت بيني خر ادبنا موديل صادو مثلا 28 جيجا ونظام 64 ويفتر يعني تبيني او سعه خزنيه هكا نكتين برهمينان يعني دي بمرور الزمن كان صار قبل اف اريشه دهيتا تشاركرن يا دوت بجدن سرعه بطيئه وقتته تنفيذتكي قالك بطيئه او برنامج هكتين درست كرن بزمان بايثون بطيء انه نت سريع وكي زمان سي مثلا سي شارب وزمان ديتر
افجي السر نوعي جهاز دراوستن كو اف جهاز انه كانت متوفر الشرق الاوسط ده اغلبها وسطا انجي بندي وسطا بمرور الزمن اف جهازات مثلا معالج مازن ذاكره مازن اگر بين بازاري ده بين اويدي ده هلبت اف اريشجي دهتا شاركرا يا دي جهد اضافي لتطوير الهواتف يعني بيجك زحمه ترى جزمان دي ترى كتب تلفونه بيش بيخي چونکه بوچی چونکه تلفن بخو مواصفات دوانت برزون ما قلت اف زمان بخو استهلاك هذا كريت كتنو يعني بطيء اج برهنده هطانو او توجه نهات يسار كو تلفونه بي ابي كان تطوير بكن هلبت الباشا روجي ده هكا تلفون مواصفات باش بين اف مشكله جديده هي تشارك الباشنج بيشتغل الوصول الى قاعده البيانات طبعا بوقتها انتو هر سايتك يعني هر برنامج درست كي تو في برنامج اس كيو ال يعني اوراكلي قاعده بيانات داتابيسك بخو درست كي قالك جارا الجال في زماني يعني اريشه بما بيدات من هتم قهنوان داتا خزن كريل ناف داتابيس ده وطبعا افجي هلبات وصلنا من او جديد على اجكرم يا دي تربيت اخطاء وقت التشغيل اخطاء وقت التشغيل شتشتا هكا بيرابطن وقت ما السي بلس ده انجي سي شارب ان جافا هر زمانه جديده وقت ما فاريبل كدانياسين بنمونه ما تقول انتجر مثلا ام يساوي دو خلاص وقت تا تنفيذ كرده دو حساب كتن بشتي انجي اگر فرا ديف ده تهاد بقيمتا ام مثلا تكربا ده ان بونز ده جارك ديجيتا تنفيذ كربا دي ستا چه مشكله نبو داوي قيمتا ني ورغريتونو تنفيذ كت الفيري نخير الفيري هند جارا هر سر قيمتها كافنا تشيت يانجي زيبزي قيمتها نيورنا قريت انجي دي كودي هم يجيبه وانجي كوبي كي برنامج يعني اف اريشه هشتيا هاي الزماني ده وزن بيباري ده ماكو افجي بتا چاركر باشه افا بينج خرابيت افي زماني بون ام بين ساكينه ده كباشيت في زماني چنه يا كي دعم البرمجه الوظيفيه البرمجه الوظيفيه انه كتبيني برنامجات هين سايتات هين همي حركات وجوانكاري وترتيبات كفتينه ده نوكي وانز مثلا برنامج وسايت بري انه كنت هادنا درست كرن هما بس نفيسانك حشكل بيش جافيتا هكا تصويرك حشكه بحركات شدو صعبه لا نوكا بيش كفتني كتب يا دوي سهله التعلم بوشي سهله التعلم چکه گلک تشتی دی حاضره هی یعنی تو حوجه نگه تو هزار خوب که کچها چه بود مجرد تو حوجه بود دو چه اینی به کاری خو قطینی و خلاص انده بس باقی تو چه سی پلاس و سی و مثلا سی شارپ و جاوا و زمان دیتر نه خیر تا فرد کتن که او چشتی تو حوجه بود چهواتی تا چه کرن یادوی حرة ومفتوحة المصدر يعني او برنامج كوبينة تندرس كرن تو تشي كود دوان ببيني و جوران كاري الفان كودا بكي و بخو جارك ديجي ابديت كي لغة برمجية عالية المستوى لغة برمجية عالية المستوى بيجن عالية المستوى ما بس تمام بيتش تشتا يعني همي مواصفات وصفات اللغات برينو كا يعني او شيان مثلا زمان برينو كده همي الفيريج ده يتين يا دوي محمولة تشتا تشي مثلا همي جافا بردست بيتن هر جهازك هر امريكي برنامج خوي هي اديتور خوي هي تشي بي تشيكي يا ديجي كائنية التوجيه طبعا ابيت كورسات برينو كبرجرتين زان كائنية التوجيه تشتا يعني كلاسات وشولات وصف فانكشن فهميته ده يتهين قابل للتمدد الفيري ده ما بس تاوي بيتشيا يعني تشي برنامجك تشيكي اف برنامجه الباشا روجي ده تشي بي هندك كودي دي اللي زيدك كوكارك زياده تربط بكتن حوجنكت او تهي هميه تجيب بي او تهميه مثلا تجينابي بس با تشي زيدك ان كيم كي السر افي زماني افا بي همو بسبارات وكو دست بيكك يعني وكو انترودكشنك بو زمان بايثوني ان شاء الله الخلاقت بيد دهين سحكينه ده كام دي تشي اديتوري كود اديتوري بكار انن بو جيب جكرنا فان كودت هكو بو بايثون دهين بكار انن وطبعا ام دي زيدترش ايجي ورجين شد بدو ان سي برنامج ورجين ده وبتر فكره السرابيتن كنا هر برنامجك اسكار بن خلاص دفيت تجي بردوام بقلبي برنامج نخير تشي غير كود اديتوري بكار بيني الدمايكا في خلق كده ام حست كاين او هشتا سبسكرايب نكرين سبسكرايب كان او مثلا بسيارك الدلي واندا ماي انجي هر تشتاقي دي الدلي ويدا ما بيتن تشتاق ما بيتن ما فكرة نقاهم بيت سيارك ما بيت ما والام ندا بيتن ام حست كاين بما الخوار فيديو بنويستن داكو اگر ما خلقا دوي ان سي انجي خلق الدماي كيجي
اگر وی را گهشت ما کومنتاوی دید ام دهین بر سوان بسیار جدین و هر وسا گیم گوتی ام حست کین هند اکتیو ملگل مبرک و لایک و کومنتا و هر وسا تشتهر گرینگ تری هین وان ویدیو به گران به حوالت خو شیر کن و صح کن رکلاما و سکیب نکن و کو پشتوانی یک بو کانال ما دا ام بردوام بین السر وان کورس به گران هتا خلقا به بمینن بخیر و خوشی